براتاں، مئی اے قصہ وا غور ءَ گوش کنے۔ ہاں۔ توجہ ءَ گوں۔ یک قصہ راست بی، یک دروغ بی، یک مردم بٹہ دا، ٹھیک ہے نا؟ یک ادرگیں قصہ دست ہیں کہ مردم کنگا نہیں، یا درشنی مذاق کنگا ہیں۔ ہاں، بالکل، بالکل۔ می غور ءَ گوش کنے، ایوت خان تدے، تاوس خان تدے، پدا میں سنگت، ہر سنگت ہے کہ ہاں، فیس بک ہے، نیٹ ہے، سنگتاں کلا میں غور ءَ اش کنے۔ اللہ کاراں جی با، ید درشے ما دیگاں تیار بانگے نا درکفگاں موٹر سائیکلاں۔ ہاں۔ یا مرد ہے؟ یا مرداں۔ لیکن اللہ کے دا نا، ہاں۔ گڑ دیر نہ۔ بالکل۔ بالکل، اللہ دے گا پہ دیر مانے۔ بالکل۔ برگا دے دیر نہ، نہیں دے گا تے۔ ہور شی مطلب، یا مرد بورتا گا تی، منا داتی۔ اللہ، ہاں، ہاں، منا داتی ہور شی۔ کہ در اوشاں درکفگاں، موٹر سائیکلاں، پنداں، پنداں، منا ستکیا روگی ہے، منا گیر نہ آگا، انگو فیصلہ ہے، منا روگی ہے، اللہ چی ہے، من سینے انگو روگی ہے، منا۔ ہاں۔ پنداں، پنداں، سیڑھی گاڑی منا تکڑا ہے گونا۔ ہاں۔ اگا پیدا گاں تے در اوشاں گوٹڑوئے، گوٹا، مطلب، یا دکان ڑوئے یا۔ ہاں۔ چکاں سامان گپتاں، شتاں کاتکاں۔ ہاں۔ مسینیا کہ ما گاڑی چیو جا داشتا، ارگم سینیا کہ سگریٹ گرگا لا دومی کاریا دکان آں برے گاڑی کے دارگاں۔ بنا کے دیدگاں۔ دے اللہ۔ واہ، ڈے واہ۔ اللہ تئی نام جی می مالک۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ تا دے، بالکل دے۔ اللہ دیو کے ذات ہیں۔ ہاں، اللہ دیو کے ذات ہیں۔ بالکل۔ بنا کے دیدگاں۔ اللہ۔ ایراں۔ واہ۔ انگو دیستوں، آگو دیستوں، واہ۔ پدا دیستوں، اگا دیستوں، دیستوں کس دے۔ دے بر۔ دے بر۔ ہاں، تو قسمت۔ گاڑی جرک فقط دیستوں نہیں، ڈائریکٹ کی زیرا نیش۔ ہاں۔ تو مردم شک کنا۔ بالکل، بالکل۔ سرییں گام با جنگا دومی ہمیں گام۔ سوچ کتا ہے کہ نہ کسے گندی تو یا۔ سوچتوں۔ ہاں۔ سوچتوں، جو نے سوچتوں، ہاں، ہاں۔ دے۔ گھر تو کے گپتوں تو مڈی کے زڑتا۔ بلے تی تہ نبی منا کسے گوشت کہ مردا دزی یک نہ شاگرد مئی تہ بے عزتی خرابی گئی۔ ہاں۔ سرییں گام با جنگا، دومی گام با جنگا، روا ہما مڈی چکا کے پادا ایر کنگا۔ مڈی چکا پاد کے ایر واہ، واہ۔ سوکائی بنا نشتگاں، عالم دلا گوشتا، مرتی چب واٹا ہے۔ ہاں، چب پیزا چڑھ گئے۔ واہ، واہ، یار، واہ۔ چب پیزا چڑھ گئے۔ ہاں۔ پاد وتی ہٹائنگا، مڈی زیرگا۔ ہاں، دا۔ ہی جیوا کنگا۔ واہ، ڈے واہ۔ ادا باز تھا۔ چی یا؟ دو پچی نوٹ تھا، دو سکہ نے۔ پچی؟ ہاں۔ سکہ۔